اتا زيدن قصلا ليبانوس زيت نقرأ تاريخ ليبانوس زيغاتاتا زبتاتنوان زدخموان هاجر بخمي ليبانوس بخمي نابكم زوديقام هاجراو سمعت واقو خنديو حزب الله من فتروم وقناو مسمر نهاجر زاسكم عدام أبزوانا وقجت إيران أمريكان بحفشة قلولا وما كلا مبرق بزوح زي زربلون زقب أقالبون عقب زي رخبة التبسرائيل زفتسم سفه دبدباتن قتلتاتنا بليبانوسيو سراويت تاقرقن ككالا خلايك ألن أحقمون يبولون التونكو أنصار ورار إسرائيل زقتم حيل حزب الله يو حزب الله التحيال مأكلا يوكل إيران أبتو زوبا مخانو زك حدا يكونن مأكلاي منقصن سراويتنا هلو وقن بخامي خمز خوينو بلاش نايزحوتو تات نبدا ساسنبار كبرات تخطاتو زنا سمهرت ولد سماتا سفيت انتان الدالينا لو كموترو حسابكم انا كفركم شير لايك كومودما سبسكرايب بمقبار كسامودا تخطاتاتورني بخبر اند عدمكو سعيد محمدي سناي مكتال بزني مودا تفصامن ترينا بنت واشنطن مقرات تخسي ابت وجول زلبرت وان نفرت اسرائيل نتامون قدو باو ليبانوسن كالا خفالت هاجرن زتا اساسر عبد الليل زحنوا نيران دو باو ليبانوس ابت دبلوماسياتات سلام ز وجول زنبرو لك حموت بعد مع منقدي تبتيو مالتيو تاجر بوقعي منغستي سراويتن اب حبرات هاجرات منبرن زلوا لولاوي تاجرام بتكبر جن نيوتسا وتادرات أبجزاتن أبلع السماياتن بزي فقاد بزي زخانة مجنحتي بزي كبي التقاومين كاسعاسو من قص ليبانوس مجلس غبي خاليو سراويتا أما فتش نقطات كم محلا وحليفو زقابر يقولون حانت جات إسرائيل ويدرونو كحق كالن ليبانوس جن سلمنتاي أبزلوم زلاتو درجة 5 ودقات نمردا كابت حزب الله زبل زربا ويكاب نايك أربع 10 عامتات ملسي الكاميرا يدلين ليبانوس إسرائيل بتكنيكا ومداي كابشان شعت 240 شومنتن مالت ليبانوس أبقون هاجرات عرب كوينا نمسرات هاجر إسرائيل كابتك أومون دحار أبكوينات ينزلوا خباليكال أمونغن زغون اسم مع سلام تجري فلتن التزايت فتحت سلي نا أستاذ 8 عامتات كتشيليو إسرائيل أبلع ليبانوس زوسدتن بغتصال غتوزز صنحتن وتهدراو سقمتي مس حزب الله تأساسي الكاتراي مردو نت ملء سألي مسحاتيو أبوان كوينات شهنشعت 240 شومنتن حيلتات إسرائيل كساب سمين ربا ليتان نابزركة با 15 عدسات ليبانوس دافيهم عاتيوم يوم إذا إسرائيل كم هاجر فتر كتب الانكالاز جمرة خوينو شعو الحولاب استبالت عدت راي 85 سلاموين سبات كم تقتلوا تاريخ سنيد ولهم أبشان شعات 250 شحن شعات 260 نويح قدمت تخمم مخنيتات تقربا مئتا فلسطينيين تواقعتنا بليبانوسن نويح قدم مفتار حزب الله إسرائيل أستاد 300 ورارات أمريت ليبانوس حكايدام إذ ورارات تزي أكال من داد ندق عدم مجوين نبرت معنا ونزت قال لمخانه نقر أبشان شعات 250 حيلتات إسرائيل أبلعلك كل أير ليبانوس تبرز لبرس سيفيلاويت نفاريت ليبانوس هاريما مهوديغم إذا تكبرت نزخونة كاب ليبانوس زمت السقاتو هابا قرمرسي نبرن نليبانوس كم تقوطات أرى وي أسفح فيحكا كتكملات تخل قزات غير كان يمحساب علامات رايو إذا أقبا بزي نتاريخا ومزاقبت مستريو زيادة يبره أبشان شعات 254 مسرات إسرائيل ديفيد بن-غوريون بزعبا تخولوتات متكال أشانغوليت منقصة أب ليبانوس بولكو صحيفو نيرو أبشان شعات 255 دما وتادراو حلافي موشديان نمرت ليبانوس كاب روباليتاني ندوبو كحوز حساب غريب مبارو كرسع يقبان إسرائيل اتحجت قبرو زلا وتادراو سرحيتاتون تمساسال السلامو زختر كوينو جنكا زيادة استرقاق قلع مغنياتات زلو مسيلي زغرب لومي إسرائيل دارقانو خلو أب ليبانوس تهار معلامة
تحت قرص حزب الله لا تتصوم مرمرتن غازيتنياتاتن ابت منبر خبابيتات بيروت كتماتات دبوب ليبانوسن غولاغول باقا عن دبدابات زكايدلو بوتاتات مسبصو حقن بغصالي فرس راس هنصاتات فرس راس ابيات كريستياناتن فرس راس مساجدن زموتو سلامويان سدرابيتاتن امبر زخونه اسرات وارن وتادراو مسالاتاتن كم زيرخبو بغصالي مسكيروم يوم إسرائيل كم محبرسب بعلم زخونه تصوت خيقتما تحت قرص حزب الله بزبل بسفح زقلت امر تتكيمه دارجا زخونه هنصا اب زخونه مس محبرسبات شعال ليبانوس بفلاي زتاساسر كبابي كم دليا بعلما ما خدبدبن فقط هلوام زخمز بلن زخونه هاجر زي بالله فقط بخمي نبينا اب عالم توننو اتزاس دممن بريرن حقيو كاب كلتشحن شوعتن كساب كلتشحن عسران كلتن تراي إسرائيل نكل أير ليبانوس لعلي عسران كلتن شحقيزات حسام اتم تحساتات كلهم ندبدابات أير تراي نبرون بزحات سلاز اكوب براراتات كارتاز هنتسو مكتتال من كسقاسات اوشت ليبانوس زفتسم كل سألم العلن وزتنهم يروم التجبراو تسيت إسرائيل نليبانوس كابت ليبانوس ننفسخ تكالق لتخلنا لعلت فلتا مخانايو أبزهج زلو قجت اتابقازا زر زلو قدي ناب ليبانوس سكاكيرو لهم ملو عدتات فريسهم دلدلات ببحاد عنيهم سرقاتات قراريتهم أبيات كريستيانات المساجد فريسهم التعلامة دبوباو ليبانوس سبزينو برخبابن مقباريو كساب روباليتان دما قوامي وتهدروا قلصر إسرائيل نمتكال زعلم مخانو زحت هيكونن إسرائيل نحزب الله نمتفايلة أبتقلص علامة عميق تاريخاو قرنبيت قالهم إسرائيل أبشعن شعاتميتن سمانين كلتن أبلعل ليبانوس ورار انت زيتا كايد نيرا حزب الله امت فترن بخلا زراربا حزب الله كم قبر مرسي ورار إسرائيل ليبانوس تفتيرو التورار نيشعن شعاتميتن سمانين كلتن أستات 17 قزيفو نبيرو التقاطاتيرو ندوباو ليبانوس دما نزغصلو 18 عامتات اب تحت وتهدراو قصر إسرائيل كديفوم منغست ليبانوس نهزب خحلي كالن اب تخفتت تدما حزب الله مليوم زي بإيران زمول كم تقاومو حيل التودبه موداتا دما ناب حدا خابتم اب عالمنا زحيلو منغستاو زيكونا نوسان وتهدراو تكالات كوينو نبزحات حزب ليبانوس بفلاي دما نتوم ابدو بزلو منغست ابزي كاللو اوان بچبوت نسرائيل زدفع انكو حيل حزب الله كوينو بحصيرو ورار اسرائيل نتحجي بيلونات واتساب بمقبار نخطفو تصعرر زولو حيل يفتيرو زغمزيلون كله وقعاو سراويت ليبانوس نزتارا خلصاوت فتسيمو خمزي كالي تغيرو اتوم اب كبابي زلو تكالاتن نيوصا حيلتاتن بحفشا اب تهاجر استقبر متقتاون كومو خقبر زخل مسارحيتات وي سلطان كم زيلوه بداي مدايم غيروموم وسيتو دما كم زنريو زلنا موداتا شون كولاليو وتهدراو سرحيتات اسرائيل ابلعل ليبانوس دو كساب زيبله حزب الله اصوارات خورز حسابيو حزب الله أتصواري أي ورد نيلو أبزغونا مس إسرائيل زقبر سمع كاتو فقادن يازيكون نوتها دراو سرحيتات إسرائيل سلزمخنيو إسرائيل دما نتوتها دراو سرحيتن مقبات مريت ليبانوس نايت كدفن من قصة ليبانوس دما أما أكل كوفيلو نتمسرتها وعمام لولاو نتهاقور مكل خالسينو سعيلي عزبالهم سلامنتها ليبانوس ننوح اوان دخمت خوينها تانيحان زبل حتو اتقون عمالسي دخمتا نربحا بزحات ودبات اوشت ليبانوسن كاباوت عن زقلقل سلازخونيو اتحاسير مالسيم وشت ليبانوس اتتساقم كابولوتيكاو سرعات بحري زجمر اتي ابشان شعات 243 تقبر هاقراو وعل نبولوتيكاو السلطان بهايمانوتاو مسمرات مقيلو التنوكينات حد زبقة نايشهن شعات 289 السممع طايف سعود عرب دما نزلت مساسال السرعات أبوت وقميتوهم بريزنتنت نحاد موراناو كريستيان قدامي مينستر نحاد سوني أسلام أفقوبا بايتو دما نحاد الشيع أسلام يزحزام نفس وكف منقستاو مينستري نفس وكف لعلوي وتهدراو صفحي نفس وكف زلعال هزباو وعل بوغناو مسمرات يحدل إذا مالت بوليتيكاو مراحتي نتكالات منقستي نوتهدراو حيل حويسو كما هاقراو تكالات زي كونس أمونغو محبر الصبام كم قولو زلوم تساقاتات يوم زحزوهم
ኣብቲ ፍሉይ ጉዳይ ሰራዊት ካብ መጀመርታ መዓልትታት ናጽነት ጀሚሮም ዝነበሩ ክርስቲያን ፖለቲከኛታት ሓያል ማእከላይ ሰራዊት ብውድባት ኣስላም ኣንጻሮም ደው ከይብሉ ስለ ዝሰጉ ኮነ ኢሎም ነቲ ወታደራዊ ሓይሊ ኣኒሶም ወጸኒሖም እቲ ፈርሕን ሃገራዊ ምትእማን ዘይምህላው ንወገናዊ ፖለቲካ እምበር ንሃገራዊ ረብሓታት ቀዳምነት ዘይህብ ነዚ ፖሊስ ወሊዱ እቲ ፖሊስ ድማ ድሕሪ 80 ዓመት ክሳብ ሕጂ ንሓንቲ ነፋሪት እስራኤል ከውድቕ ዘይክእል ወታደራዊ ሓይሊ ፈጢሩ ካብ ሊባኖስ ወጻኢ እቲ ቀንዲ ድኽመት ሰራዊት ዝውስን ሓይሊ ኣሜሪካ እዩ ዋሽንግተን ካብ 2006 ጀሚራ ንዕጡቓት ሓይልታት ሊባኖስ ልዕሊ 3 ቢልዮን ዶላር ወታደራዊ ሓገዝ ሂባ እቲ ሓገዝ ግን ጽኑዕ ናሕሲ ኣለዎም ዝተወሰነ ኣጽዋራት ቀለልቲ መጓዓዝያ ነፈርቲ ከምኡውን ናይ ጽገና መሳለጥያታት ጥራያ ብምወላ ረኺባ ስርዓታት ምክልኻል ኣየር ዘመናዊ ነፈርቲ ውግእ ወይ ምዕቡር ራዳር ኣይረኸበትን እቲ ምኽንያት ካብ ፍሉጥ እዩ ኣሜሪካ ቀንዲ ወታደራዊ ደጋፊት እስራኤል እያ ንእስራኤል ነተን ኣብ ልዕሊ ሊባኖስ ከም ድላየን ዝበራ F-35 ጀት ተቕርብ ሊባኖስ ነተን ጀት ከውድቕ ዝኽእል ኣጽዋር ክትውነን ፍቓድ ምስቲ ኣሜሪካ ንእስራኤል ዘለዋ ደገፍ ብቐጥታ ዝጋጮ እዩ ስለዚ ዋሽንግተን ኣብ ሊባኖስ ትጥቀመሉ ቀመር ንሰራዊት ውሽጣዊ ስርዓት ንምሕላው እኹል ደገፍ መሃብ እምበር ዶባት ወይ ሰማያት ሃገር ንምክልኻል ከም ዘይክእል ምዃኑ ተንተንቲ ይገልጹ ሊባኖስ ካብ ካልኦት ምንጭታት ዝሓሸ መሳርሒ ክትረክብ ኣብ ትፍትነሉ እዋን ዋሽንግተን ኢዳ ተእቱም ኣብ 2008 ሩስያ ንሊባኖስ 10 ሚግ-29 ዝዓይነተ ነፈርቲ ውግእ ብዘይ ዝኾነ ወጻኢታት ኣቕሪባትላ እዚኣተን ሊባኖስ ካብ ዝወነነቶ ዝዓበየ ዝበሃል ዓቕሚ ዘለዎን ነፈርቲ ምዃና ነይረን እቲ ስምምዕ ግን ብጸቕቲ ኣሜሪካ ተሓጊቱ እቶም ምስ ዋሽንግተን ተሰለፉ ፖለቲከኛታት ሊባኖስ ድማ ብግልፂ ነዚ ስምምዕ ኣበርዒኖሞም ንጽባሃይቱ እቶም ፖለቲከኛታት ምስ ኣምባሳደር ኣሜሪካ ክሰኣሉ ተራዮም እቲ ዜና ድማ ካብ ኣሜሪካ ተለገሰ ወታደራዊ መሳርሒታት ኣሜሪካ ንምጽምባል ነይሩ ዓቕሚ ናይቲ መሳርሒታት ኣሜሪካ ግን ካብቲ ናይ ሩስያ ኣዝዩ ዝተሓተ ምንባሩ እቲ ዜናታት ኣይገለጾን ብኻልእ ወገን ከም ዝሎሙ ከይኮነ ተራ ሶርያ ኣብ ሊባኖስ ብባህሪ ተፈልየ እኳ እንተኾነ ማዕረ ማዕርዩ ሓሳይ እዩ ነይሩ ሓይልታት ሶርያ ካብ 1976 ክሳብ 2005 ንኣስታት 30 ዓመታት ንገለ ክፋል ሊባኖስ ሒዞም እዮም ኣብቲ እዋን እቲ ደማስቆ ንኣገልግሎት ስለያ ኣብ ውሽጢ ትካላት ሊባኖስ ኣስፊራ ኣብ መንጎ ማሕበረሰባት ሊባኖስ ዝነበረ ወጥሪ መዝሚዛ እታ ሃገር ክትመቓቐል ብምግባር ንሊባኖስ ድማ ከም መተሓላለፊ መንገዲ ናይቲ ናብ ሕዝቡላ ዝውሕዝ ኣጽዋር ኢራን ተጠቂማትላ ሶርያ ኣብ ሓንቲ ውህድን ብቑዕ መንግስቲ ዘለዋ ሊባኖስ ዝኾነት ተገዳስነት ኣይነበራን ምኽንያቱ ከምዚ ዓይነት ሃገር ንጽልዋ ሶርያ ዘኸትም ስለ ዝኸውን ስለዚ ደማስቆ ንሊባኖስ በታቲና ክትቆጻጸራን ከላ ሕዝቡላህ ድማ ካብቲ ወግዓዊ ሰራዊት ሊባኖስ ዝያዳ ሓያል ሓይሊ ደሊቡ ናይ በዓላ ፖለቲካዊ ታሪኽ ሊባኖስ ብዙሓት ሊባኖሳውያን ብግልፂ ከይዛረቡሉ ዝመርጹ ቅዲ ዘጠቓልል እዩ እቲ ዓብዪ ሽግር ድማ እዚ እዩ ብመሰረቱ ሊባኖስ ብሊባኖሳውያን ኣብ ከም ዝወዲቓ እቲ ዝኾነት ሃገር ወይ ህዝብታት ክመሃረሉ ዝግባእ ተመክሮ ድማ እቲ ኣብ ንሓድሕድካ ዝግበር ዘይምትእማን ምፍንጫልን ማዕረ ክንደይ ንውርደትን መከራን ከም ዘቃልዕ እዩ ገለ መራሕቲ ሊባኖስ ኣብ ዝተፈላለየ እዋናት ታሪኽ ምስ እስራኤል ንረብሓት ሃገር ዘይኮነስ ንወገናዊ ረብሓታቶም ዘገልግል ናይ ብሕቲ ምድላዋት ኣካይዶም እዮም ክሳብ 1920 ሞሮናውያን ፖለቲከኛታት ፍሉጣት ሰባት ምስ ወከልቲ ጽዮናውያን ይራኸቡ ነበሩ ኣብ 1946 ኣብ መንጎ ሞሮናዊት ቤተ ክርስቲያንን ትካል ኣይሁድን ዝተገብረ ስምምዕ ንክርስቲያናዊ መንነት ሊባኖስ ኣህጉራዊ ኣፍልጦ ንምሃብ መንግስቲ ኣይሁድ ንምቋም ደገፍ ከም ዘለዎ ገሊጹ ኣብ 1949 ኣብ ዝተኻየደ ዘተ ዕርቂ ዋላ እውን ሓይልታት እስራኤል ዓድታት ሊባኖስ ኣብ ዝሓዝሉ እዋን ልኡኻት ሊባኖስ ንእስራኤላውያን መዘንኦም ብውልቂ ሊባኖስ ብሓቂ ኣካል ዓረብ ዓለም ከም ዘይኮነትን ንነብሩ ዝምድናታት ክፉት ክትከውን ከም ትኽእልን ገሊጾም ኣብዛ እዋን ኣብ ዝረአ ዘሎ ግጭት ፕሬዚደንት ጆሴፍ ዓውንን ቀዳማይ ሚኒስተር ነዋፍ ሰላምን ንእስራኤል ኣብ 2025-2026 ምሕዝነትን ሙሉእ ምትሕባር ንምቕራብ ዝወሰዶ ውሳነ እስራኤል ብሓንሳብ ኣሽሓት ጥሕሰት ክልኣየር ከተካይድን ሲቪላት ሊባኖስ ክትቀትልን ከላ
ብዙሓት ሊባኖሳውያን ከም መቐጸልታ ናይ ዝተመሳሳለ ቅዲ ብምግላጽ ኮኒኖም እዮም። ፖለቲካዊ ምላሽ ናይ ተቐጻሊ ቅትለት ህዝቢ ሊባኖስ ዲፕሎማስያዊ ቋንቋን ሕቶታት ተኽስዶ ምባልን እዩ። ብዙሓት ሊባኖሳውያን ነዚ ከም ናይ ገዛ ርእሶም መንግስቲ ምስታ ኣብ ልዕሊ ድሕነት ናይቲ ክውክሎ ዝግባእ ህዝቢ ቅትለት ትፍጽም ዘላ ሃገር ፖለቲካዊ ዝምድና ምምራጹ ገይሮም ይርእዎም። ውፅኢት ናይ ዝኹሉ ጽፍሕታት ውሽጣዊ ምብትታን ንግዛቲ ሶርያ ገደብ ኣጽዋር ኣሜሪካ ወታደራዊ ዕብለላ እስራኤልን ውልቃውን ወገናዊ ምርጫታት መራሕቲ ሊባኖስን ነትፈጺሙ ዘይተሃንጸን ፍጹም ልውላውነቱ ክኸብር ይኹን ሓንቲ ጸረ ነፋሪት ተኪሱ ሰማያት ክከላኸል ዘይክእል ሰራዊት ፈጢሩ። በኣሜሪካ ዝምራሕ ማሕበረሰብ ዓለም ሰራዊት ሊባኖስ ንሕዝቡላህ ዕጥቂ ክፈትሕ ይጠልብ። እቲ ተመሳሳሊ ማሕበረሰብ ዓለም ግን እስራኤል ኣጽዋር ሕዝቡላህ ምስ ጸፍአ ልውላውነት ሊባኖስ ምጋዝ ደው ከተብሎ ምዃና ዝኾነ ውሕስነት ክቐርብ ኣይክእልን ወይ ኣይደፍርን እውን። እቲ መሰረታዊ ሕቶ እምበር ኣብዚ እዩ ዘሎም። ንቕድሚት እንተሪእናዮ እቲ ካብ 2006 ጀሚሩ ንደቡባዊ ዶብ ዝከታተል ዝነበረ ተልእኾ ዓቃብ ሰላም ዩኒፊል ኣብ መወዳእታ 2026 ክዛዘብ መደብ ተተሓሒዙሎም እስራኤል ምኻዱ ብግልፂ ተቐቢላቶላ። ዩኒፊል ምስ ወፀ ኣብ ዶብ ሊባኖስ ዝፍጸም ነገራት ዝስንዱ ዓለም ለኻውያን ተዓዘብቲ ኣይክህልውን እዮም። ዘተ ዋይት ሃውስ ሊባኖስ ብጭቡጥ ንነፍሳ ክትከላኸል ዘለዋ መሰል ዕሽሽ ብምባል ንዘምደና እስራኤልን ሊባኖስን ንቡር ዝገብር ስምምዕ እንተዳፍሪ ውፅኢቱ ርጉእ ሰላም ኣይክኸውን እዩ። ኣብ ክሕዝ ዘይክእል መሰረት ተሃንፀ ወግዓዊ ስምዕ ክኸውን እዩ። ምክንያቱ ሊባኖስ ናይ ገዛ ርእሳ ልኡላውነት ከተተግብር ዘይትኽእል ኮይና ክትቐጽል እያ። እቲ ግዳማዊ ወተሃደራዊ ስርሒታትን ውሽጣዊ ፖለቲካዊ ውድቀትን ድማ ክቐጽል እዩ። ክቡራት ተኸታተልትና ትሕዝቶና ዘተኸታተልኩም ነይሩ። ነቲ ሰፊሕ ታሪኻዊ ኩነት ብፍላይ ንውድቀት ሃገር ምክንያት ዝኾነ ካይዳ ባዕሎም ሊባኖሳውያን ብሕፅር ዝበለ ዘተኸታተልኩም ነይሩ። ኣብዚ ተመክሮ ሊባኖስ ዘለኩም ርእይቶን ሓሳባትን ኣይካፍሉም። ላይክ ሼር ኣይተውሕዱ። ንቻነልና ሓደሽ ዝኾንኩም ድማ ሳብስክራይብ ግበሩ። ብዝተረፈ ወገናዊ መስመራት ወጊድ በመባል ብሓድነት ካብ ከም ዝበለ ውድቀት ሃገርን ሰራዊትን ሃገርና ነጽነም። ሰላም